چائنا انٹرنیشنل ڈیولپمنٹ کارپوریشن ایجنسی ءِ چیئرمین لو ژاوئی ءَ بیجنگ ءَ مزن وزیر شہباز شریف ءَ چہ گند ءُ نند کتگ۔ اے موہ ءَ لو ژاوئی ءَ گوشتگ کہ سیٹلائٹ مشن ءَ چہ پاک چین سیادی نوں کلے ءَ سر بوتگ۔ مزن وزیر ءَ سی پیک پاکستان ءُ چین ءِ نیام ءَ سیادی مضبوط جوڑ کنان ءَ گوشتگ کہ سی پیک ءِ تہا سماجی، اقتصادی دیمروی ءِ سرا مشترکہ ورکنگ گروپ ءِ مثبت نتیجگ برآمد بوتگ اَنت۔ کراچی ٹو کوئٹہ رواکی النصرت کمپنی ءِ مسافر کوچ اتل اوایار ءِ دمگ ءَ ایرانی پیٹرول ءِ گیالن ءَ چہ چکاریں بس ءَ موٹر سائیکل ءَ گوں ڈیک وارتگ۔ ایرانی پیٹرول ءِ سبب ءَ کوچ ءَ آس لگتگ۔ اے ویل ءَ سئے مردم ستکگ اَنت ءُ بیران بوتگ اَنت، چوشکہ 12 مردم ٹپی بوتگ اَنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ ملکی وانگ ءُ زانگ ءِ پروگرام مضبوط جوڑ کنگ ءُ نودربراں جوانیں ٹیکنالوجی ءَ گوں جوڑ کنگ ءِ ضرورت ءِ سرا زور دیان ءَ گوشتگ کہ ٹیکنالوجی بیس جوڑ کنگ ءِ واستہ نودربراں انفارمیشن ٹیکنالوجی ءِ بنیادی ڈھانچہ ءَ داں سر کنگی اِنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ چہ قائد اعظم یونیورسٹی اسلام آباد ءِ وائس چانسلر پروفیسر ڈاکٹر نیاز احمد اختر ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ نودربراں نوکیں ٹیکنالوجی ءِ تعلیم دئیگ ءِ سرا وتی ہیال ءُ لیکہاں درشان کنان ءَ گوشتگ کہ نودربراں لیپ ٹاپ دئیگ ءَ چہ گیش گہتر وڑا ڈیجیٹل ٹیکنالوجی ءِ تعلیم ءَ دربرگی اِنت تاکہ میان استمانی منڈیانی مقابلہ کنگ ءَ آہان ءَ آسانی بہ بیت۔ صوبائی اسمبلی ءِ باسک ءُ حق دو تحریک ءِ راہشون مولانا ہدایت الرحمان ءَ مہلوک ءِ شکایت ءِ سرا مروچی کیپٹن تاج فٹبال اسٹیڈیم سربندن ءِ تر ءُ تاب ءُ چار ءُ ٹپاس کتگ۔ کار ءِ سست روی ءِ سرا برانز کپتگ۔ ہمگرنچیں محکمہ ءَ زوت ءَ کار سرجم کنگ ءِ ہدایت داتگ۔ آئی ءَ تشویش درشان کتگ ءُ گوشتگ کہ گوستگیں 4 سال ءَ چہ کار سرجم بوگ ءِ نام نزانت اِنت۔ آئی ءَ گوشتگ کہ مہلوک ءِ زراں زوال بئیگ ءَ نئیلاں، نوں آ دور نہ اِنت کہ ناقص میٹریل ءِ سرا سودہ بازی بکناں ءُ اسکیمانی 50 درسد ءَ چہ گیش زر جاگیرانی دست ءَ دئیگ، مستحق ءُ ڈیفنس ءِ ماڑیانی ہرچ ءُ درچ ءَ خرچ کنگ بہ باں۔ عید ءِ نزیک بئیگ ءَ گوں بلوچستان ءِ سئے دمگ بوستان، قلعہ سیف اللہ ءُ پشین ءَ کانگو وائرس ءِ جاہ جتگ۔ کوئٹہ ءِ فاطمہ جناح جنرل اینڈ چیسٹ ہسپتال ءَ کانگو ءِ شعبہ ءَ سئے زالبول مریض آرگ بوتگ اَنت۔ نادراہ جاہ ءَ آرگ بوتگیں دو نادراہانی تہا کانگو وائرس تصدیق بوتگ ءُ انگت ءَ یکے ءِ رپورٹ نیاتکگ اَنت۔ اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءِ مروچی بئیوکیں دیوان ءَ پاکستان ءَ ہوار سلامتی کونسل ءِ پنچ نوکیں غیر مستقل باسکانی گچین کنگ بنت۔ ایشی ءِ تہا پاکستان ریکارڈ ہشتمی بار گچین بوگ ءِ واستہ پرعزم اِنت۔ بنشون ءِ ردا پاکستان ایشیائی ملکانی گروپ ءَ چہ منقطع امیدوارانی وڑا پلہ مرزی رستگ۔ اقوام متحدہ ءِ 200 باسکاں ملک ءَ اے وھد ءَ 15 باسکی سلامتی کونسل ءَ چہ پنچ غیر مستقل باسکانی تقرری کنگ ءَ دزگٹ اَنت۔ اے دعویدارانی تہا ڈینمارک، یونان، پاکستان، پاناما ءُ صومالیہ ہوار اَنت۔ ہمک دمگی گروپ ءَ اے بلا مقابلہ دور ءَ یک امیدوارے پیش کتگ۔ کراچی ءِ دمگ لیاری ءَ چہ ہم پیپلز بس سروس بندات کنگ بیتگ۔ بس سروس ءِ بندات پیپلز پارٹی اسمبلی ءِ باسک یوسف بلوچ ءَ کتگ۔ بس سروس لیاری ملیر 15 ءَ چہ حب ریور داں بیت۔ لیاری ءَ چہ پیپلز بس ءِ کرایہ 50 کلدار مقرر کنگ بیت۔ بنداتی مراگش ءَ چہ تران کنان ءَ یوسف بلوچ ءَ گوشتگ کہ پیپلز پارٹی ءَ ہرچ وعدہ کتگ آ سرجم کنت۔ اسٹیٹ بینک آف پاکستان ءِ ردا مروچی انٹر بینک ءَ ڈالر ءِ نہاد ءَ ہچ بدلی نیاتکگ۔ انٹر بینک ءَ ڈالر 278 کلدار ءُ 30 پیسہ ءِ سرا برجاہ اِنت۔ گوستگیں روچ ءَ انٹر بینک ءَ ڈالر 278 کلدار ءُ 30 پیسہ ءِ سرا بوتگ۔ دومی نیمگ ءَ اوپن مارکیٹ ءَ ہم ڈالر ءِ نہاد 279 کلدار ءُ 59 پیسہ ءِ سرا برجاہ اِنت۔ بیاپاری ہفتگ ءِ چارمی روچ ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مثبت بیاپاری ءِ بندات بوتگ۔ جمعرات ءَ اسٹاک ایکسچینج ءَ مثبت رجحان بوتگ، چوشکہ 100 انڈیکس ءَ 263 پوائنٹس ءِ گیشی ریکارڈ کنگ بوتگ۔ 100 انڈیکس ءِ گیشی ءَ چہ انڈیکس 74,482 پوائنٹس ءِ سر انت۔ کراچی ءَ آیوکیں 24 کلاکانی نیام ءَ موسم گرم ءُ نیامی بیگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا اے ساعت ءَ شہر ءَ جمبری ءُ گیش ءَ چہ گیش درجہ حرارت 34 بگر داں 36 ڈگری سینٹی گریڈ ءِ نیام ءَ بیگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ گوات ءِ تہا نمی ءِ تناسب 65 درسد انت ءُ زرباری روکپتی ءَ چہ کشوکیں گوات ءِ رفتار 30 کلومیٹر فی کلاک انت۔ مزن وزیر شہباز شریف ءَ متحدہ عرب امارات ءِ صدر ءَ 1 ارب ڈالر ءِ وام رول اوور کنگ ءِ درخواست کتگ۔ بنشون ءِ ردا مزن وزیر ءِ درخواست ءِ سرا 1 ارب ڈالر ءِ ڈپازٹ میچورٹی ءَ چہ ساری رول اوور بیت۔ گوادر شہر ءُ آئی ءِ کش گوراں دراج ءُ بیجاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ بیاپاری بنجل ہم ویران انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ کلاکانی لوڈ شیڈنگ کنگ بوہگ ءَ انت، چریشی ءِ سبب ءَ مئے بیاپار ہم اثرمند انت۔ سوراب ءِ تحصیل گدر ءِ آبادی ءِ کساس 80,000 انت، بلے تحصیل گدر انگت ءَ بینک ءِ آسراتی ءَ چہ زبہر انت۔ بینک نہ بوہگ ءِ سبب ءَ دمگ ءِ ملازم ءُ بیاپاری مردم جنجالانی آماچ انت۔ دمگ ءِ مہلوکاں لوٹ کتگ کہ گدر ءَ بینک ءِ آسراتی دئیگ بہ بیت۔ صحبت پور ضلع ءِ مستریں نہر اوچ شاخ ءَ چہ درآیوکیں ہیردین ڈرینیج ءِ محکمہ ایریگیشن ءِ افسرانی نااہلی ءِ سبب ءَ تراک مان اتکگ۔ چریشی ءِ سبب ءَ دوبر ہار ءِ ترس ودی بوتگ۔ زانگ بہ بیت کہ گوستگیں چیزے سال ءَ پیسر ہیردین شاخ ءِ ترکگ ءِ سبب ءَ دمگ ہار بوتگ۔ کشمور ءُ آئی ءِ کش گوراں گرم ءِ زور گیش بوگ ءَ گوں مہلوک ءَ شربت ءُ دگہ سارتیں چیزانی کارمرز کنگ گیش کتگ۔ مہلوک ءِ گوشگ انت کہ سارتی ءِ زور کم کنگ ءِ یکیں راہ انت کہ سارتیں چیز، جوس ءُ شربت کارمرز بہ کنیں۔